Bismillahirrahmanirrahim. El mu'telif vel muhtelif. Ewe Mu'telif û muhtelif weka muttefik û mufterqî her du nav navê qismekî. Yani jê dibên mu'telif cihetkî, dibên muhtelif cihetkî. Mu'telifun muttefiqul xetti feqet. Xet yek e. Mu'telif ê xetê wî yek e. Ve dıdu yê tse mana misluhu muhtelif. Yani eynî ji vê re dibêjin muhtelif jî. Ya xet yek e çunkî lefz ne yek e. Mesela berê nuqt tune bûn ya. Mesela cîm û ha eynî yaz dibû. Mesela cemed û hemed xetê wî yek e. Ama telaffuza wî ne yek e. İşte ji bo ku xet yek e jê gote muttefiq. Ji bo ku telaffuz ne yek e jê gote muxtelif. Ê dinê musemma ne yek bû. Ne eynî şexs bû. Lefz û xet her yek bû. Muttefik û mufterix werê bûn. Li vir ne werê. Li vir xet yek e ama telaffuz ne yek e. Fehmt kî? Fexşel xelet yanî tevlî hev neke ji xeletê bitirse xelet neke. المؤتلف والمختلف مؤتلف ومختلف هو الذي اتفق من جهة الخط والكتابة متفق خط وكتابة واختلف من جهة اللفظ أما لفظ وان أيضا لفظ وان سواء كان منشأ الاختلاف النقطة أم الشكل أو اختلاف نقطة به شيء حركة به شكل يعني حركة. وأشده ما كان في أسماء الرتاب أن إزور وقت دناف دابه چونکه أنا مثلا دي عبارة دابه مرد سياق و سباق كاره فهم بكه أما دي ناف به نكاره. ولا سبيل إلى معرفة ذلك إلا بالنقل والرواية عن المعرفة. Tabi rêtune ba naskirina mesela viya yani özellikle vakti dinava da be ancak bi neqli û bi riwayeta ji ehlî marifetî. Yani vakti şexsa da be ancak bi viya be. ولا يفهم من سياق الكلام و سباق نايفهمي ولذلك بو في قاسي يعني سياق وسباق نايفهمي ولذلك ينبغي لطالب الحديث أن يعتني بمعرفته. شو قاسي لازم ايكو طالب حديث هي تخوازا حديث بعلمه كو يعني önem بده نقص كرناوي. نوري ليسلم عن من التصحيف في الأسماء والأنساب والألقاب والكنى. بو سغلا بمية جي اويش خراكرنا دي اسما دا دي نسبتا دا أسماء نسبة و دي لقبا دا و تكنيا دا. وأول ما أفرده بالتصنيف أول إيه كنت ويتك ياسكريا مؤتلف ومختلفة الحافظ عبد الغني بن سعيد المصري فياي وآخرهم الحافظ ابن حجر. يسون جاسكي ابن حجر. وهذا النوع على قسمين طبعا مؤتلف ومختلف قسمين. أحدهما كي هو الأكثر يك إبرجي أوى ما لا ضابط له يرجع إليه. يعني قرالة كي قاعدة كي تنك بين فجرة باليفا لكثرة جبوك فرع وإنما يعرف بالنقل والحفظ. أنجح بالنقل كلبه وأسبر كلبه. كأسيد مسخرا مثلا أسيد هي وأسيد مكبرا ميزة. لفظيوان يك أما شيء خطوان يك أما لفظيوان يك أسيد يك أسيد مكبر. وحيان مثلا حيان حبان. لفظ يك شيء يعني خط يك çünkü بقول بری نقطة تنبون أما تلفظوان يك. ثانيهما ما له ضابط لقلة بو هندك ضابطة كي بلي هي. ثم تارة يراد فيها التعميم جانا التعميم تاع قسكرن مثلا كقول في سلام كله مثقل. مثلا سلام تف جران يعني بشدينه إلا عبد الله بن سلام الصحابي. عبد الله يكون سلامة الصحابي متى سلامة أو أبو مختلف مختلف وابن أخته قارزيوي كرخشكوي. وسلام جد أبي علي الجبائي المعتزلي. قال كي أبو علي الجبائي المعتزلي أو سلام أظنا وجد النسفي جد النسفي وجد جد السيدي. قال كيوي والد البيكندي بافي بيكندي. والسلام بن أبي الحق حقيق وسلام كرة أبي الحقيق وسلام بن مشكم اليهودي سلام كرة مشكم يهودي. فانا تري نس سلام. بيشدن. يعني بهندي كان يعني في هندي هي عندك حسابتك. وتارة يراد في تخصيص جانا تخصيص بالصحيحين مثلا تخصيص بصحيحين. والموطأ نتعمي نوري. مثلا واش تمام سلام ورينا. يا مثلا تخصيص بموطأ إمام مالك. مثلا كقول ليس في الكتب الثلاثة فلان إلا كذا. هسه كتاب هذا فلان كس أنجح أواهيه. يعني هسه كتاب صحيحين بخاري مسلم مثلا موطأ. نحو حازم بالخائي. محمد بن خازم أبو معاوية. مثلا بخاي sadece فياهي. ومن عداه في الكتب الثلاثة فحازم. خيني مثلا نخي حي مهملة يعني بين نقط. Ke Ebî Hazim, El Arac ve Cerîr bin Hazim. Viya mêze texsîsa bi sehîheyn û muwatteyê ye. Ne ame. Ama ê jorê mesela selam tev wan e ancak vana xaric. Em çû. Hêpsekinin. Axiru dawana elhamdülillahi rabbil alemin.